تون ڀلي دلربا ناز ڪر دير ڪر، تون ڀلي دلربا ناز ڪر دير ڪر، ايتري سوچ ڪر زندگي مختصر، تون ڀلي دلربا ناز ڪر دير ڪر. عرفان پاڻ ئي ٽيڙو آ سائين. السلام عليڪم ڪهڙا حال آهن خوش آهيو چاڪ چڱا ڀلا. سو اسٽارٽ اسٽارٽ به نه هوڏانهن نعيم چيو ڀائي عرفان تنهنجو فريم ٽيڙو آ. منهنجو عرفان پاڻ ئي ٽيڙو ٿي ويو آهي اڄڪلهه. سيارو لڳو پيو آهي سو ڪنهن مهل ڪو ٽيڙو ڪنهن مهل ڪو پيڙو ڪو ڪنهن مهل سڌو سمجهه ۾ ڳالهه گهٽ ٿي اچي. سو ويل جي اوهان سڀني کي ڀليڪار ٿا ڪيون دل جي گهراين سان پروگرام لائيو وٿ راجا ۾. اوهان جو پيار، اوهان جون محبتون، اوهان جون خوشيون، اوهان جي خوشين جا احساس هن محفل ۾ هوندا آهن شامل ڇو ته زندگي ۾ محفل هجڻ کپي پوء چاهي اها اوطاق جي صورت ۾ هجي، چاهي اها آفيس جي صورت ۾ هجي، چاهي اها پنهنجي گهر جي صورت ۾ هجي پر اوطاق لازمي آهي، محفل لازمي آهي. سو محفل اسان پنهنجي ٻچڙن سان، ٻارن سان به ڪري سگهون ٿا، ڀائر ڀينرن سان به ڪري سگهون ٿا، دوستن يارن سان به ڪري سگهون ٿا ۽ پنهنجي جيڪي آفيس ڪليگس آهن انهن سان به ڪري سگهون ٿا. سو محفل هجڻ لازمي آهي ته هيء جيڪا محفل آهي اها توهان جي محفل آهي، لائيو وٿ راجا، ان ۾ توهان جون لائيو ڪالز، توهان جون ڪچهريون، توهان جون محبتون، توهان جو پيار، توهان جو احساس هوندو آهي. سو لولي ڪچهريون، لولي ڳالهيون، لولي محبتون اوهان سان گڏ هونديون هن پروگرام ۾. ٽيليفون نمبر اسڪرين تي موجود آهي، ان نمبر کي توهان ڪندو ڊائل ۽ ان نمبر کان پوء ڊائل ڪرڻ کان پوء توهان مون سان فون تي ڳالهه ٻولهه ڪندو. پر ان کان پهريان هڪڙو صوفي ڪلام، سٺو سهڻو پيارو ڪلام، آواز ۽ انداز اوهان سڀني نظر ٿو ڪيان، ديوا سحر جو خوبصورت آواز آهي ميري صاحبه ۽ انجواء ڪندا ان کان پوء وري واپس ٿا اچون توهان جون لائيو ڪالز، توهان جون ڪچهريون ۽ توهان جون محبتون هونديون. گڏ رهجو. ميري صاحبا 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 ميري صاحبا مين تيري هو مڪيان ميري صاحبا مين تيري هو مڪيان منو نا وساري مينو ميري صاحبا منو نا وساري مينو ميري صاحبا هر گلو وي مين جهڪيان ميري صاحبا مين تيري هو مڪيان ميري صاحبا مين تيري هو مڪيان. هر گلو ۾ جهڪيان بخش ڪري تا ڇٽيان دامن تيري ۾ لڪيان چڙ چوڌاري ستيان دامن تيري ۾ لڪيان چڙ چوڌاري. هاء زندگيء جو قسم زندگيء ۾ صنم ڪيڏا دوکا مليم ڪيڏا صدما سٺم. Welcome again جي خوش آمديد ڀليڪار اوهان سڀني سڄڻن کي دل جي گهراين سان پروگرام لائيو وٿ راجا ۾ ڀليڪار ۽ اوهان جون لائيو ڪالز لاء اوهان جون ڪچهريون اوهان جون ڳالهيون هن محفل ۾ هونديون شامل. وٺون ٿا هڪڙي ڪال. السلام عليڪم. وعليڪم السلام. اريبا. جي آئون اريبا پئي ڳالهايان. اريبا ڪهڙا حال آهن؟ حال صحيح لڳا پيا آهن ايون فرسٽ ڪلاس. ها حال صحيح لڳا پيا آهن ايون آواز ڪونه ٿو اچي اريبا تنهنجو. حال صحيح لڳا پيا آهن ايون فرسٽ ڪلاس. اي ڪيڏانهن گم ٿيو وڃين آواز بند ٿيو وڃي تنهنجو ڇو؟ پڇو توهان خوش چاڪ چڱا ڀلا آهيو؟ آئون ڪيئن لڳان پيو؟ خوش چاڪ چڱو ڀلو لڳان پيو نه پيو لڳان؟ لڳو پيا. ڪيترو لڳان پيو خوش چاڪ؟ الاهي سٺو پيو لڳان. چلو آئون ٿلهو ته ڪونه ٿي ويو آهيان موٽو؟ آئون موٽو موٽو ته نه ٿي ويو آهيان گول مٽول؟ گول مٽول گول مٽول ته توهان پهرين کان ئي آهيو. پهرين کان ئي آهيو. چلو ٻيو ڇا؟ آئون توهان کي دمادم سنڌ ۾ ڏيان پوء توهان مون کي ڪهڙو گفٽ ڏيندا؟ آئون توکي ٽشو پيپر ڏيندم. ڇا؟ ٽشو پيپر جو ڊٻو. ٽشو پيپر جو ڊٻو ته اسان جي گهر ۾ جام پيا آهن. جام پيا آهن. تو وٽ تنهنجي گهر ۾ ڇا ڪونهي ڪو؟ مون کي پنهنجي هلائڻ لاء اسڪوٽي کپي. اسڪوٽي اسان جي هن ۾ هوندي ناهي دمادم ۾. ها هوندي آهي توهان سڀني کي گفٽ ۾ ڏيندا آهيو مون کي هلائڻ لاء کپي ٿي. ها ته پوء سٺو گفٽ ڏيندم توکي جيڪو به هوندو سٺو اهو توکي ڏيندم ٺيڪ آ. ها. چلو ٻيو ٻڌاء خوش ويٺي آن چاڪ چڱي ڀلي. ها خوش چاڪ چڱي ڀلي آ. چلو خوش هجو خوش هجو ڪجهه ٻڌاء ڪو گيت غزل گانو. توهان کي گانو ٻڌايان ٿي هڪڙو. ها ٻڌاء. تنهنجا ٻئي، تنهنجا ٻئي، تنهنجا ٻئي، تنهنجا ٻئي هٿڙ چمان، تنهنجي لئه زندگي ڏني آ، مٺا ناراض نه ٿي، تنهنجا ٻئي هٿڙ چمان. اچي ئي ڪونه صحيح طرح. اچي ئي ڪونه ٿو صحيح طرح، وسري ويا اٿئي توکان گانا هاڻي ها. گانا وسري ويا آهن توکان. ته آئون توهان کي هڪڙو گانو ٻڌايان ٿي ٻڌو. ٻڌاء. شام جو هي پهر نانء اسان جي ڪيو شام جو هي پهر نانء اسان جي ڪيو ڪجهه ته ايندا ڪيو ڪجهه ته ڳالهيون ڪيو شام جو هي پهر نانء اسان جي ڪيو. هو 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 لا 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 هي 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 آ ها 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 واه واه. مون کي اردو گانا جام ايندا آهن توهان چوندا آهيو سنڌي گانا ته آئون سنڌي پيو ڳايان زندگي رڃ سڄي مان اڃايل پکي. هو او زندگي رڃ سڄي مان اڃايل پکي او ڍنڍ پاڻي ڪٿي ڪا ته ڇانو ڏسيو او شام جو هي پهر نانء سان جي ڪيو هو. ها. واه واه ماشاءالله سان توهان جي آواز ۾ الاهي سور آهي. سور آهي سور درد آهي تنهنجي آواز ۾ ڇوڪري. هلو ٺيڪ آ thank you tata bye bye Areeba اسان سان گڏ گڏ وئي اريبا جي ڪال تمام زبردست ڪال ۽ اريبا هميشه اسان کي سٺو سٺو گانو ٻڌائيندي آهي ۽ مان ٿورو وري هو ڪري ويومانس چيٽنگ ڪري ويومانس اردو گانو به ڳايم پي پر وري سنڌي کي مان چيو مان سنڌي پيو ڳايان مان ته هو تم جو آئي تمهارا بهت شڪريا اهو پيو ڳايو واه سائين واه واه سائين واه سو ويل اگين اوهان سڀني کي ڀليڪار جيڪڏهن ميسيج اوهان کي ڪرڻو آهي پيغام توهان کي موڪلڻو آهي ڪو خط لکڻو آهي اسان ڏي ته اسان جي پيج تي هليا وڃو راجا ميمن جو پيج آهي فيس بڪ تي توهان ان کي جوائن ڪيو ان تي وڃي توهان خط به لکي سگهو ٿا وٺون ٿا ڪال اسلام عليڪم. وعليڪم سلام سائين. سائين ڪير آ ڪير آ سائين. مان سائين ظفر احمد نور سائين. ظفر سائين خوش آهيو چاڪ چڱا ڀلا. خير لڳو پيو آ، الله پاڪ جو شڪر آ سائين. خوش هجو، آباد هجو، سدا سلامت هجو. اوهان کي ڀليڪار ٿا چئون دل جي گهراين سان. جي سائين توهان مهرباني سائين مهرباني سائين توهان جي. توهان جي مهرباني. ڪٿان پيا ڳالهايو ڪهڙي شهر کان؟ سائين مان اهو پير جي ڳوٺ کان ٿو ڳالهايان پير پڳاري جي شهر کان. ماشاءالله خيرپور جي آس پاس آهيو معنيٰ. جي سائين پير پڳاري جي گهر جي ڀرسان ويٺا آهيون سائين. صفا گهر جي پاسي ۾ پير سائين جي ها. جي سائين 2 منٽ لڳندا آهن 1 منٽ. واه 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 ڀليڪار ٿا چئون شو ڏسندا آهيو اسان جو. روز سائين مان ڏسندو آهيان نمبر هڻي هڻي ٿڪجي پوندو آهيان سائين. هڻندا نه ڪيو ملائيندا ڪيو توهان جو ملي ويندو. جي سائين جي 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 جي. جي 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 ٻڌايو ڪجهه پنهنجي آواز انداز ۾ ڪو گيت غزل گانو. جي سائين جي جي. رات آئي وئي تون نه آئين پرين ماڪ تي مينڌرا رات گذري وئي. اها. مان وڃان مان وڃان. واه. ڪيئن ڀيرو ڀڃان هو ميان. واه سائين واه واه سائين واه واه سائين واه رات آئي وئي تون نه آئين وري. جي سائين جي جي. واه سائين واه ياد تنهنجي وري ها ها مهرباني. مهرباني سائين دعائن ۾ ياد سائين. سائين توهان به دعائن ۾ ياد رکجو قرب. قرب قرب سائين الله پاڪ خوش رکندو. آمين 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 ثم آمين سو ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي ڏس ڪيڏو مزو آ سنڌ ٽي وي تي مان شو ڪندو آهيان پگهار به ملندي آ وري پگهار سان گڏ گڏ وري دعائون به ملنديون آهن ته ڪمال ٿي ويندو آ ها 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 دعائن تي وري ماڻهو کي وڻو ها آمين چوڻ کپي. سو خير اوهان جو پيار اوهان جون محبتون اوهان جون خوشيون ۽ اوهان جي خوشين سان گڏ گڏ رات جو هي پهر ۽ رات جي هن پهر کي اسان وڌيڪ سهڻو ڪنداسين وڌيڪ پيارو ڪنداسين وڌيڪ دل وارو ڪنداسين صرف ۽ صرف توهان جي لائيو ڪالز سان توهان جي ميسيجز سان توهان جي ڪچهرين سان توهان جي ڳالهين سان. السلام عليڪم. وعليڪم السلام راجا ڀائي ڇا حال آ خوش سڀ آهيو ڀائي. خير آهي الحمدلله ڪير پيو ڳالهائي ڪٿان پيو ڳالهائي. سائين شاهه رخ ٿو ڳالهائي پنجوديري کان سائين صاحب مظفر خان ڇڄڙو کي سلام ٿو ڏي سائين. سائين وعليڪم سلام مظفر خان ڇڄڙو کي اسان جا به سلام توهان کي به سلام ڪهڙا حال آهن خوش آهان چاڪ چڱو ڀلو. خير سر دعا آهي الله پاڪ جي مهرباني توهان ٻڌايو ٺيڪ آهيو طبيعت صحيح اٿو ڀائي. مهرباني مهرباني پروگرام ڏسو پيا. ها سر پروگرام ته ڏسندا آهيون ڊيلي بيسس تي سر هفتي ۾ 2 چڪر هلندو آ. چڱو ڪجهه ٻڌايو ڀلا پنهنجي آواز ۾ انداز ۾ تنهنجو آواز ڏاڍو ڀلو آ منهنجا راڻا تون ٿورو سنگنگ ونگنگ جي طرف به اچي وڃ هاڻي. ها سر نه نه انشاء الله تياري آهي سنگنگ ڪندا سر ٻڌايون ٿو توهان کي بس ٻڌاء ٻڌاء ٻڌاء. درد دل ۾ آر نه ٿي ڪڏهن ته دل ڏکائين ٿو. توکي به غم لئه ڪا خبر پوي هي درد دل ۾ آر نه ٿي ڪڏهن ته دل ڏکائين ٿو توکي به غم لئه ڪا خبر پوي توکي ڇا خبر ته ڪيئن جهوريندي جدائي آ. واه. ماس هڏن تان ڪپي ڪوريندي جدائي آ. تو ته ڪڏهن سک نه ڏٺو. هو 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 مون ته ڪڏهن سک نه ڏٺو. ائين نه؟ جي سر. مون ته ڪڏهن سک نه ڏٺو يا تو ته ڪڏهن سک نه ڏٺو. تو ته ڪڏهن ڏک نه ڏٺو، سکن سان دل لڳائين ٿو. توکي به غم لئه ڪا خبر پوي. هاء درد دل ۾ يار نه ٿئي. ٺيڪ آهي سر. سهي سهي سور ٿي پئي منهنجي دل ساڻيا. روئي روئي سڪي ويو اکين جو پاڻيا. منهنجي هن روئڻ کي پرين آها. صفا ڀوڳ ڀائين ٿو. آهاها. توکي به غم لئه ڪا خبر پوي هي درد دل ۾ يار نه ٿي. واه واه درد دل ۾ يار مهرباني مهرباني. Thank you thank you. Thank you very much درد دل ۾ يار نه ٿئي تڏهن ته دل ڏکائين ٿو پر هن ڪنهن شاعر ائين به چيو آهي نه پنهنجي دردن جي پنهنجي سورن جي ڪنهن سان ڳالهه ڪيان ڪنهن کي دانهن ڏيان ها سڀ هتڙي اچي دل وندرائين ٿا پنهنجا پنهنجا سور ٻڌائين ٿا تن اڇن ڪارن ڀورن جي ڪنهن سان ڳالهه ڪيان ڪنهن کي دانهن ڏيان. سو ويل اوهان سڀني کي ڀليڪار هڪ دفعو ٻيهر اوهان جو پيار اوهان جون محبتون رات جو هي خوبصورت پهر هن پهر کي پاڻ انهن جڳهين تي وٺي هلنداسين جنهن جڳهين تي پاڻ کي سڪون ملي، جنهن جڳهه تي پاڻ کي خواب ملن، جنهن جڳهه تي پاڻ کي پنهنجون خواهشون پوريون ٿين. اها جڳهه آهي خاموشي جي جڳهه. السلام عليڪم. وعليڪم سلام رضا علي بھائي ڪيا حال هي. اي بھائي ڪيا حال هي هماري بھي حال صحيح هي تمهاري ڪيا حال هي. ميري حال بھي بهت اڇي هي. هم اڇي هين ڪتني اڇي هين هم. هم بهت اڇي هي بهت. هي ڪال رڪارڊ ڪي جا رهي هي. جي ڪال ڪيون رڪارڊنگ ڪي جا رهي هي. هولڊ تي هليو ويو الائي ڪاڏي هليو ويو پير. ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي او ڀائي هماري حال صحيح هين هم ٿوري دير پهريان سنڌي ڳالها رهي ٿي ابي تمهاري بعد هم اردو ڳالها رهي ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي ڪٿي ڍور سڃا ڪٿي چور سڃا پاڻ ڪنداسين وچ واري ڳالهه السلام عليڪم. وعليڪم السلام. ڪير آ سهڻا سائين. محمد عثمان چنا پريتم آباد کان. ڪهڙا حال آهن چنا صاحب خوش آهيو چاڪ چڱا ڀلا. حال ڀلا آهن ادا سڀ خير آ دعا آهي توهان ٺيڪ آهيو ادا. مان بلڪل ٺيڪ آهيان توهان جي دعائن سان توهان جي سامهون ويٺو آهيان مٺا سائين. ها بلڪل ڏسون پيا توهان کي. ڪيئن پئي زندگي گذري توهان جي. الله جي مهرباني آ زندگي بهترين پئي گذري. چلو گڊ آهي پاڻي واڻي پيتو اٿو. جي پاڻي ته هينئر سيء آ يار ڪٿي ٿو وڻي سيء آهي پاڻي. منهنجي سامهون پئي پيو ڪامران پاڻي به پئي پيو چانهه به پئي پيو. ها چانهه هجي دوڌ پتي ته پوء واه واه ٿي. واه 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 دوڌ پتي چانهه هجي بابا. ها راجا ڀائي سيارو به اچي ويو آ اڄڪلهه لائي وائي جي ايڊورٽائيز ڪون ٿا ڪيو اهو دوست ڪو موڪليندو آ نه يار لائي وائي اچي ئي ڪون ٿي انور بلوچ اڄڪلهه موڪلي ڪون ٿو لائي. ڇا ڪيون توهان توهان به ڪجهه ڪڏهن ڪجهه موڪلي ڇڏيو هيڏانهن توهان جي ڳوٺ جو شهر جو ڇا مشهور آ. ها يار مڇي جو شوقين آهيان مڇي به پڪڙيندو آهيان پاڻ هاڻي توهان ڏي الائي ڪهڙي طريقي سان ايندي ڪيئن ايندي خبر ڪونهي. انڌن وڃي ملتان لڌو توکان سنڌ ٽي وي ڪونه لڀندو. ها اها ڳالهه آهي ٻيو توهان جا پروگرام به ٿيندا نه هاڻي ضلعن ۾ سانگهڙ ۾ اچو ته پوء هتي توهان سان ملي وٺنداسين توهان کي تحفو ڏينداسين ڀاء. سڪ به هجي نه دا سڪ به هجي نه ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي چلو. ها واقعي اها توهان جي ڳالهه بهترين آ ته ڇا ڪجي ڇا ڪجي. مهرباني مهرباني عثمان سائين مهرباني مهرباني. عثمان صاحب اسان سان گڏ گڏ هو پريتم آباد سانگهڙ واري پاسي سو مهرباني دوست اوهان جو پيار اوهان جون محبتون رات جو هي پهر ۽ هتان واري جيڪا سڪ آهي نه جيڪا ٽي وي واري سڪ آهي جيڪا لائيو ڪال واري سڪ آهي اها سڪ مزي جي آهي اها سڪ سڪ ئي رهڻ جو ته بهتر آهي ڇو ته جڏهن ماڻهو ڪنهن سان ملي وٺندو آهي نه پوء ان جو قدر ختم ٿي ويندو آهي ان جو احساس ختم ٿي ويندو آهي ان جو چونداسين ته ان جي اها سڪ ختم ٿي ويندي آهي سو جيترو پري اوتري محبت برقرار رهندي آهي سو خوش هجو آباد هجو وٺون ٿا ڪال اسلام عليڪم. وعليڪم السلام. سائين ڪير آ. سائين واجد علي سولنگي نوندلي کان سائين. ڪهڙا حال آهن سولنگي صاحب خوش آهيو چاڪ چڱا ڀلا. الحمدلله دعائون شڪر الحمدلله توهان خوش آهيو ڀاء راجا. بلڪل ٺيڪ ٺاڪ اوهان کي ڀلي ڪار ٿا چئون. جي جي جي. ڪيئن پئي زندگي گذري. فرسٽ ڪلاس شڪر الحمدلله الله پاڪ جا احسان آهن. ويري گڊ ڇا ڪندا آهيو توهان. توهان ڪلهه به اهو پڇيو ڪال ڪئي سي مان حجام ڪو ڪم ڪندو آهيان. حجام ڪو ڪم ڪندو آهيان هينئر دڪان تي آهيان يا گهر ۾ آهيان. هينئر مان ساجهري آهيان مان گهر آهيان منهنجي فيملي توهان جو پروگرام ڏسي ٿي. چلو زبردست منهنجا منهنجي ڪٽنگ ڪيئن آهي وار منهنجا صحيح آهن. ماشاءالله توهان جو چهري جو لڪ زبردست توهان جي شيو توهان جو معنيٰ زبردست لڪ بيٺو آهي مان ڏٺم. ۽ مڇون بڇون اوڪي آهن نه صفا. جي جي بلڪل فرسٽ ڪلاس بيٺو آهي. ها هنن کي مان پاليو آهي پاليو. نه نه زبردست ڀاء راجا ۽ خوشامد کان علاوه توهان سوٽ به ڪن پئي ڇر پر ڏاڙهي زبردست ٿي. مهرباني سائين مهرباني اوهان جو پيار آ اوهان جون محبتون آهن ۽ خوبصورت هينئر مان ويم يورپ ته اتي اتي ڪجهه دوستن چيو يار ڪلين شيو ٿي وڃ يار ان کي ٿورو اڙي مون چيو جيئن آهيون ائين ئي صحيح آهيون پاڻ جڏهن اتان ها اتان جا ماڻهو آهن انهن جهڙا ٿي وڃ مون چيو ائين صحيح آهيون پاڻ ٽو پيس به ان ۾ پائينداسين ٽائي به ان ۾ ٻڌنداسين ۽ پاڻ ائين ئي هونداسين. نه نه فرسٽ ڪلاس ماشاءالله خوبصورت چهرو ٿو لڳي توهان پاڻ ڏسندا هوندو. مهرباني سائين اهو توهان جي نظرن جو ڪمال اڄ لڳي ٿو ننڊ نه ايندي مون کي ايڏيون تعريفون ٻڌيون آهن. ڀائو راجا توهان طبيعت ني ڀلا هو توهان جو چهرو لڪ الله توهان کي حياتي ڏي مولا سلامت رکي جاتي هجي آباد هجي. آمين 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 مهرباني مهرباني ڪجهه ٻڌايو پنهنجي آواز انداز ۾ ڪو سولنگي صاحب ڪو گيت ڪو غزل ڪو گانو. بس آئون توهان کي استاد شمن جو ڪلام ٻڌايان. ٻڌائي ٻڌائي ٻڌائي. خوشبو خوشبو هر پل آهي لهرايو تو آنچل آهي لهرايو تو آنچل آهي خوشبو خوشبو هر پل آهي. واه خوشبو خوشبو هر پل آهي لهرايو تو آنچل آهي ڪمال thank you. ڀائو راجا. جي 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 جي. منهنجي وائيف منهنجون ننڍڙيون منهنجو ننڍڙو حمد ۽ حسين خوشبو ان کي سلام دعا ڪيو. سڀني کي کوڙ سارا سلام ڀاڀي کي توهان جي ننڍڙن ٻارن کي سڀني کي کوڙ سارو پيار ۽ کوڙ سارا سلام. منهنجو ڀاء به آيو آهي مهمان ٿي ماجد علي سولنگي ڪراچي کان آيو رهيو به توهان جو پروگرام ڏسي ٿو. بس واجد جي خدمت ڪر سي لڳو پيو آهي ڪو سوپ ٻوپ ڪو چانور ڪو دال ڪو چانورن جي ماني ها ڪو پلي. ها منهنجي ننڍڙي سان ڳالهايو ضد ٿو ڪري نه حسين سان. ڳالهايو ضدي هوندا آهن اهي ٻار. اسلام عليڪم. وعليڪم السلام. چاچا خوش آهيو. چاچا تون خوش آهين چاڪ چڱو ڀلو. جي. ڪهڙي ڪلاس ۾ پڙهندو آهين حسين. جي خوشبو پڙهندي آهي. خوشبو تون نه پڙهندو آهين. چاچا آهي ڳالهايس نه چيس ماما راجا آهين. ماما راجا. ها ها ماما راجا. ڪهڙو ماما راجا. اوڪي اهو ڪهڙو وري پري کان پڇ. مهرباني مهرباني. اسان اهو واهه جو چوندا هئاسين ڀائي تون پنهنجي ابوء کان پڇ ڪهڙو ڇا ڪجي ڇا ڪجي. هاڻي هلون ٿا هڪڙي سٺي سٺي گاني طرف پيارو آواز پيارو انداز آهي تاج مستاني جو. ۽ بلاول مهيسر جو. هو هڪڙو ماڻهو آ، موتيء داڻو آ. هو هڪڙو ماڻهو آ، موتيء داڻو آ. آ ماڻهن ۾ هڪ ماڻهو، سڄي محفل جو آ راڻو. جنهن کي ڄاڻو ٿا سڀ سڃاڻو، جنهن جي اکين آ ڪٺو، سو مون کي آ مٺو. جنهن جي اکين آ ڪٺو، سو مون کي آ مٺو. هڪڙو ماڻهو آ، هو موتيء داڻو آ. هڪڙو ماڻهو آ، هو موتيء داڻو آ، او هڪڙو ماڻهو آ، موتيء داڻو هڪڙو ماڻهو آ، موتيء داڻو آ، هڪڙو ماڻهو آ، موتيء داڻو آ، هي. آ ماڻهن ۾، سهڻا ماڻهن ۾، جاني ماڻهن ۾، پيارا ماڻهن ۾، هڪ ماڻهو سڄي محفل جو آ راڻو، جنهن کي ڄاڻو ته سڀ سڃاڻو، جنهن کي موهيڙي جو داڻو، جنهن جي اکين آهي ڪٺو، سو مون کي آهي مٺو، جنهن جي اکين آهي ڪٺو، سو مون کي آهي مٺو. هڪڙو ماڻهو آ، هو موتيء داڻو آ. هڪڙو ماڻهو آ، موتيء داڻو آ. هو سامهون ويٺل آهي، منهنجي دل جو قاتل آهي. هو سامهون ويٺل آهي، پر منهنجو قاتل آهي. هو سامهون ويٺل آهي، منهنجي دل جو قاتل آهي. هو سڀ جو ڄاتل آهي، پر مون وٽ ڦاٿل آهي. هو سڀ جو ڄاتل آهي، پر مون وٽ ڦاٿل آهي. جنهن جي اکين آهي ڪٺو، سو مون کي آ مٺو. جنهن جي اکين آهي ڪٺو، سو مون کي آ مٺو. هڪڙو ماڻهو آ، موتيء داڻو آ. هڪڙو ماڻهو آ، موتيء داڻو آ. داڻو آ، هڪڙو ماڻهو آ، موتيءَ داڻو آ. هي گهوٽ ڀٽائي تو ۾ آ، هي سچل سائين تو ۾ آ. هي گهوٽ ڀٽائي تو ۾ آ، هي سچل سائين تو ۾ آ. هي گهوٽ ڀٽائي تو ۾ آ، هي سچل سائين تو ۾ آ. جنهن ۾ سيوهاڻي سرڪار آ، جنهن جي سيوهڻ ۾ درٻار آ. تو ۾ سيوهاڻي سرڪار آ، جيڪا سيوهڻ ۾ درٻار آ. هي سهڻو سنڌ چمن، هي منهنجو پاڪ وطن. ها سهڻو سنڌ چمن، ها منهنجو پاڪ وطن. او مارو پيارا، او پيارا مارو پيارا، او پيارا مارو پيارا، او مارو پيارا سنڌ جا، هي سانگي سارا سنڌ جا. او مارو پيارا سنڌ جا، هي سانگي سارا سنڌ جا. هي سهڻو سنڌ چمن، ها منهنجو پاڪ وطن. هي سهڻو سنڌ چمن، هي منهنجو پاڪ وطن. او مارو پيارا، او پيارا مارو پيارا، او پيارا مارو پيارا. Welcome جي اگين خوش آمديد، welcome again. ۽ اوهان جو پيار، اوهان جون محبتون ۽ اوهان جون زندگي ۾ اهي خوشيون جيڪي اسان ڳوليندا آهيون ته هن پروگرام ۾ نڪري اچن. وٺون ٿا ڪال جي. اسلام عليڪم. وعليڪم السلام. ڪير پيو ڳالهائي؟ سڃاڻيو؟ يعقوب. حضرت علامه مولانا مفتي محمد ياسين چانڊيو ذاڪري. ها سڃاتو، پهريائين ئي سڃاتو، مون چيو ڏسان ته چئي ڇا ٿو. ڪلهه هڪڙي جڳهه تي ويم، اتي مون کي معنيٰ ائين هڪڙو اهڙو ماڻهو هيو جيڪو معنيٰ ته ڇا بس تون ڇڏ ڪونه ته وري گلا ٿي ويندي آ، ڇڏيس هل. ٻيو ڇا حال آ ياسين، خوش آهين؟ ٻيو خير الله جا ڪرم آهن. وڏا گانا وانا ڳائين ٿو، وڏا گانا وانا ڳائين ٿو بابا، ماشاءالله سنگر ٿي وئين تون به. بس بيروزگاري اهڙو ڪيو آ ڇا ڪيون. معشوق شرح جو لڳئي مون کي لڳي ٿو سيڪ توکي به ها. ها معشوق شر پنهنجو ٻچو آ وا شاگرد آ پنهنجو. شاگرد آ نه توکان سکي نڪتو آ نه اهو. ها مون دعا ڪري ڇڏي مان وا ڪڏهن بک ڪون مرندو. بس صحيح آ ٻيو ڇا حال احوال آ خوش ويٺو آ چاڪ چڱو ڀلو. الله جا ڪرم آهن مالڪ جا احسان. سڪرنڊ جا ڪهڙا حال آهن. سڪرنڊ بس اڄ اتر جي هوا لڳي آ ڏاڍو سيء پئجي ويو آ. ها معنيٰ مزي ۾ آ نه. ها ماشاءالله اڄ باقاعدي 26 تي ڪولنگ آ. واه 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 معنيٰ اسان اينداسين ته ٿڌ هوندي نه اتي. ها اچجو نه چڪر هڻو وري. نه نه چڪر اچبو هڻبو باقاعدي هڻبو ۽ هن دفعي ماني کائبي تنهنجي ائين ڇڏبو نه توکي خالي. انشاءالله انشاءالله کارائبي ماني الله جي آ. ها ها ائين متان وري هن دفعي آيم پوئين دفعي ماني به کائي وئين وري بل به اسان کان ڏياريائين ائين نه ڪجان. نه هن دفعي توهان کي کارائبي ماني دال سان ڪرم جي دال سان. نه هن دفعي ته توکي کارائڻي پوندي جو خالد شاهه کي وٺيو ٿو اچان گڏ. ها اچجو اچجو اکين تي پوء ته وڏو مزو ٿيندو. ها وڏو مزو ٿيندو وڏو مزو ٿيندو ٻيو ياسين خير لڳو پيو آ. شڪر آ الله جا احسان. ها هل هل ٻڌاء ڀلا فلاپ ويو نه اهو خالد شاهه خبر ڇا ٿو چئي. جي جي. چئي ٿو اهو ياسين ڏاڍو پراڻو سنگر اٿئي اسان جي هڪڙي فيسٽيول ۾ به انٽري ڪئي هئي مون چيو پوء ته ان وقت فلاپ ويو نه فلاپ ٿي ويو نه هي. ها نه نه فلاپ ڪٿي انهي پروگرام کان پوء ته مون مقبوليت ماڻي. هل ٻڌاء اڄ ڪو ڪلام ٻڌاء ڪو مزي وارو. اهو نئون ٻڌاء جيڪو نئون آيو اٿئي اهو ٻڌاء. اهو ٻڌ اهو حيدر صاحب کي مون رڪويسٽ ڪري ڇڏي آهي خالد شاهه کي به چوان ٿو ته يار ان تي ڪو فوٽيجز وغيره هڻي هلايوس. جي جي ها ٻڌاء. مهرباني مهرباني هاڻ توهان کي آئون ٻڌائيندس درد وارو ڪلام. صفا. ها. صفا معنيٰ روئاريندي. نه نه روئاري ٽشو رکي ڇڏيو ٽشو اڳيان. ها. ها. ٻڌاء. هو تنهنجو سر ٿو ماري سهڻا، برداشت سڀ ڪيان ٿو. هو تنهنجو سر ٿو ماري دلبر، برداشت سڀ ڪيان ٿو. او ڪم ظرف ڪن جلائون، تڏهن پيو سهان ٿو. او تنهنجو سر ٿو ماري سهڻا، برداشت سڀ ڪيان ٿو. او تنهنجو سر ٿو ماري راجا، برداشت سڀ ڪيان ٿو. او ڪم ظرف ڪن جلائون، تڏهن پيو سهان ٿو. او تنهنجو دل سر ٿو ماري سهڻا. واه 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 واه. او لڳو عشق تنهنجو اهڙو، اردايون سڀ ڇڏيون سي. واه. او لڳو عشق تنهنجو اهڙو، اردايون سڀ ڇڏيون سي. تنهنجي ڪري او سهڻا، تنهنجي ڪري او پيارا، صدما پيو سهان ٿو. او تنهنجو سر ٿو ماري سهڻا. واه ڇوڪرا واه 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 روئاري ڇڏي اڄ صفا معنيٰ ائين اندر اندر ۾ عرفان کي. نه نه روئندو ڪونه روئي پيو روئي پيو روئي پيو ڳوڙها معنيٰ اڳيان گنج مان پيا وهنس ماڻهو اکين مان وهندا آهن اڳيان پيا وهن ڳوڙها گنج مان. الله خوش ڪندو مهرباني راجا ڀائي. مهرباني ياسين مهرباني قرب قرب ڀائي ياسين هيو اسان سان گڏ گڏ چانڊيو فرام سڪرنڊ ڏاڍو پيارو اسان جو آرٽسٽ آهي پيارو اسان جو ڪالر آهي پيارو اسان جو سنگر آهي پيارو ماڻهو آهي ڏاڍو زبردست ماڻهو آهي ۽ ڪڏهن ڪڏهن رستي ۾ وري چانهه ويندا آهيون ته چانهه سڪرنڊ ۾ وري ياسين چانڊيي جي پيئندا آهيون ڏاڍو سٺو لڳندو آهي ياسين سان ڪچهري ڪري. السلام عليڪم. وعليڪم السلام. ڪير آ سائين. غلام رحيم جوڻيجو مٺي ٿر. ڪهڙا حال آهن جوڻيجو صاحب خوش آهيو چاڪ چڱا ڀلا. الحمد الله توهان ٻڌايو خوش آهيو خير بلڪل ٺيڪ ٺاڪ توهان جي دعائن سان توهان جي سامهون ويٺا آهيون توهان ڇا ڪندا آهيو ڇا حال احوال آهي. بلڪل توهان جو پروگرام تمام سٺو لڳندو آهي بهترين لڳندو آهي مهرباني ۽ ڊيلي بيس تي توهان کي ٻڌندا آهيون ڏاڍو مزو ايندو آهي. ڏسندا نه آهيو ٻڌندا آهيو بس اکيون بند ڪري. نه نه ٻڌندا آهيون ڏاڍو مزو ايندو آهي. ها مهرباني ڪلهه مان ٽيون ڏينهن مووي پئي ڏٺم هڪڙي الائي ڪجهه ڏٺم پئي ته ائين اکيون بند ٿي ويون ته مسز چينل مٽايو نه يا ڪا مووي مٽائين ته مون چيو مان ته ٻڌان پيو مووي يار تون هن کي هلڻ ڏي ته توهان به ٻڌندا آهيو سو ڪڏهن ڪڏهن ٻڌڻ به سٺو لڳندو آهي. سٺو لڳندو آهي ڏسڻ به سٺو لڳندو آهي. ها مهرباني مهرباني توهان کي ڀليڪار ٿا چئون ڪجهه ٻڌايو پنهنجي آواز انداز ۾ مٺا. جي جي بلڪل هڪڙو شاعر آهي ته دردن جو داستانو ڀلا ڪير ٿو ٻڌي. ها. مصروف آ زمانو ڀلا ڪير ٿو ٻڌي. اوڪي. راجا ماڻهن جو عشق ۾ جڏهن ايمان ايندا فراق جو فسانو ڀلا ڪير ٿو ٻڌي. واه واه. دنيا ته صرف سمجهي زر جي زبان کي ڇا ٿو چوي ديوانو ڀلا ڪير ٿو ٻڌي. پهريون دفعو هجي ته ڪو همدرد به ٿئي مان ٿو روئان روزانو ڀلا ڪير ٿو ٻڌي. سوچون ته سائين داد جون سهڻيون مگر هوء آهي بي زبانو ڀلا ڪير ٿو ٻڌي. ڪير ٿو ٻڌي. ڪير ٿو ٻڌي. واه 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 سائين واه جوڻيجو صاحب مهربانيون. ڇا ڪجي مهربانيون مهربانيون. مهرباني مهرباني قرب قرب اسان سان گڏ گڏ هيو ادو جوڻيجو صاحب فرام مٺي ۽ هاڻي هلون ٿا هڪڙي سٺي سهڻي گاني جي طرف پيارو آواز پيارو انداز آهي بادل راهي ۽ حميرا چنا جي آواز ۾ مٽيء جا رانديڪا وي آها انجواء. مٽيء جا رانديڪا ميڙي، مٽيء جا رانديڪا ميڙي، اکڙين ۾ ٿو سپنا ميڙي، اکڙين ۾ ٿو سپنا ميڙي. مٽيء جا رانديڪا ميڙي، مٽيء جا. تنهنجي پير پڻيء تي رکبا. تنهنجي پير پڻيء تي رکندس، تنهنجي پير پڻيء تي رکندس، پنهنجا سارا سجدا ميڙي، پنهنجا سارا سجدا ميڙي، مٽيء جا رانديڪا ميڙي، مٽيء جا رانديڪا ميڙي. Welcome جي اگين خوش آمديد ڀليڪار اوهان سڀني سڄڻن کي دل جي گهراين سان پروگرام لائيو وٿ راجا ۾ اوهان جو پيار اوهان جون محبتون اوهان جون خوشيون ۽ اوهان جي خوشين جا احساس هن پروگرام ۾ آهن شامل ڇو ته رات ٿئي ٿي سور جاڳن ٿا تمام گهڻو دوستن جا سور جاڳي ويا آهن ميسيج تمام گهڻا آهن وفاق مير خان مغيري مهرباني ادا ڪهڙا حال آهن تنهنجا ٺيڪ ٺاڪ آ اوهان لکيو آهي دل ڪي راهو ۾ آواز تو بند ڪر دو ڪيا چل رها هي ها دل ڪي راهون ۾ انڌيرا ڪيون هي روشني ڪا ڀي سفر اڌورا ڪيون هي ها مهرباني thank you very much sir Sohail Junejo مهرباني اعظم پرهيار صاحب وڏي مهرباني اوهان جون به اوهان به پروگرام ۾ شامل آهيو ڪافي دوست آهن جيڪي ميسيج ۾ شاعري لکن موڪليندا انهن جي آئون شاعري به پڙهندم ۽ انهن کي پروگرام ۾ شامل ڪندم باقي ائين هيلو هاء وارا پاڻ بس پري کان ئي هاء هاء سٺو آهي اسلام عليڪم. وعليڪم السلام ادا راجا پاڪستاني ميمڻ صاحب محفوظ رحمان ڀٽو گهوٽڪي مان. ڪهڙا حال آهن محفوظ خوش آهان چاڪ چڱو ڀلو. ڏاڍو بهترين پروگرام هلي پيو شروع کان وٺي ٻڌان پيو. مهرباني سائين مهرباني توهان جو پيار توهان جون محبتون. يار اهو ڳالهه وسري نه وڃي ٿوري واڪ وغيره ڪندو ڪر مونکي ٿورو ائين ٿلهو لڳي ٿو ماشاءالله توهان جي صحت هونء سٺي هوندي پر هاڻي ٿورو سيٽ تي توهان ويٺا آهيو نه ٿورا ٿلها پيا لڳو جيڪا توهان اها واسڪوٽي پاتي آهي اها به ٿوري سوڙهي پئي لڳي. ها يار اهو صحيح ٿو چئين تون. اصل ۾ خبر ڇا سين ڇا آهي هينئر ٻڌ ته سهي ٻئي کي ڪي ڀٽو صاحب ٻڌي ته ڪونه ٿو رڳو پنهنجي ٿو ٻڌائين اسان کي ته ٻڌائين ڪونه ٿو اسان واسڪوٽي کولي ڇڏي سين هاڻي چوڻ جو مقصد اهو آهي ته اسان هينئر وياسين بابا ته اهي منديون بنديون ڏاڍيون کاڌيون سين چانور بريانيون بريانيون ڏاڍيون کاڌيون سين گوشت قورما ڏاڍا کاڌاسين سو ايڪسرسائز تي وڃون ڪونه پيا جم وڃون ڪونه پيا واڪ ڪيون ڪونه پيا سو هاڻي اهو وري ٿورو اڳيان هلي ڏسون ٿا ته ڪوشش ڪري ويٽ گهٽ ڪنداسين. نه نه ته مان سائين خالد شاهه کي عرض ڪيان يا هڪڙي سوٽي ٻوٽي پئي هجي جيڪو توهان کي هتي اسٽوڊيو ۾ ئي ٿورو گهمائي. سونٽيء سان گهمائيندو؟ توکي ڪير سونٽيء سان گهمائيندو آ ڇا؟ ها. نه نه مان مذاق پيو ڪيان. اڇا اڇا. مطلب ته واڪ وغيره ڪرڻ لاء جيڪو آ ضروري آ. ها ته واڪ اهو اسٽوڊيو ۾ ٿيندو رهندو آ واڪ ٻاهر ٿيندو آ پارڪ ۾. تون تڏهن ته تڏهن ته فلاپ رهين تون پنهنجي ايڪٽنگ ۾. نه نه مقصد چوڻ جو اهو آهي مان مذاق پيو ڪيان. مان به مذاق ٿو ڪيان توسان مان وري ڪهڙو سچ ۾ توسان جيڪو ٿي ويم يار دل تي ڇو کنئي تون ڀلو ايڪٽر آن فلاپ ناهين ٺيڪ آ. نه نه واڪ ته ظاهر آ ٻاهر ئي ٿيندي آ پارڪ ۾ ٿيندي آ. ها. ماڻهو صبح جو سوير اٿي وري واڪ ڪري. در صبح جو ڪرڻي آ والا واڪ شام جو نه ٿيندي آ واڪ. نه نه صبح جو سوير اٿي. پوء واڪ ڪري ماڻهو. پوء ماڻهو واڪ ڪري ۽ اها صحت لاء بهترين آهي چاهي ته اهو ڀلي سياري ۾ پگهر به اچي وڃي نه اهو پگهر صحت لاء ڏاڍو سٺو آهي. صحيح آ صحيح آ. شام جو به صحيح آهي شام جو به ماڻهو ڇو نه ڪري. بس صحيح آ اڄ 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 تنهنجو ايپيسوڊ پورو ٿي ويو. چلو مهرباني. جيئن چئين ادا جيئن چئين چاهي ته اسان جو اها جيڪا به آهي فنڪارن جي اها هسي مذاق هوندي آهي. نه نه ضروري آهي. اها نه هجي ته مزو ئي نه اچي نه سائين. ضروري آهي ضروري آهي ضروري آهي مهرباني دوست مهرباني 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 محفوظ رحمان ڀٽو فرام گهوٽڪي تمام زبردست ڪالر آهي پر اڄ الائي ڪو ننڊ بنڊ نه ڪئي الائي ڇا يا ماني صحيح نه کاڌي بس معنيٰ شروع ٿي ويو. خير ڀئي توهان کي ڀليڪار ٿا چئون مهرباني اوهان پروگرام ۾ شامل ٿيا ادو اسان سان گڏ گڏو سو محبتون پيار خوشيون ۽ خوشين جي احساس ۾ اوهان سڀني کي شامل پيو رکان رات جو هي پهر ۽ هن پهر کي ڪوشش ڪري انجواء ڪندا ڪيو ۽ ڪوشش ڪري جيڪو آهي سو سڪون سان هن ٽائيم کي اسپينڊ ڪندا ڪيو ڏاڍو سٺو لڳندو آهي اسلام عليڪم. وعليڪم السلام يا علي مدد. مولا علي مدد انصار کوسو صاحب ڪهڙا حال آهن تنهنجا ٺيڪ ٺاڪ چاڪ چڱو ڀلو. صفا من مست لڳا پيا آهيون تون ٻڌاء خوش آن طبيعت صحيح اٿئي پيار لڳو پيو آن. اي ون اي ون اي ون الحمدلله. مولا حسين آباد ڪندئي سدائين آباد هجين. آمين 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 ڪهڙا حال آهن ڪٿي آهين اڄ نوابشاهه آهين يا گلشن حديد آن. نه نه هتي آهيون بابا سعودي کي لڳا پيا آهيون پنهنجي هوٽل تي مٺا. چلو گڊ گڊ زبردست هوٽل تي اسان کي ڪڏهن دعوت نه ڏني تو. دعوت کوڙ دفعا ڏني آ هليو اچ سسئي ٽول پلازا جي سامهون منهنجو هوٽل آ مٺا. سسئي ٽول پلازا جي بلڪل سامهون تنهنجو هوٽل آ. سامهون ئي سامهون جنهن کان پڇا ڪندو ٻڌائيندو. انصار کوسي جو هوٽل ڪهڙو آ. ها مٺا. بس صحيح آ ماني واني آهي يا. ماني چانهه سڀ ڪجهه حاضر آ مٺا. بس صحيح آ هاڻي اتان گذر جيڏي مهل به ٿيو ته تنهنجي چانهه پيئنداسين يا ته ماني کائينداسين. حاضر حاضر هليا اچو بابا هليا اچو فيملي ميمبر آهيون اسان پنهنجا. اوڪي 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 اڇا فيملي ميمبرس کان سواء. گانو ٻڌائيندم مٺا. ها. گانو ٻڌائيندم مٺا. ٻڌاء گانو ٻڌاء ٻڌاء ٻڌاء. سهڻا ماڻهو، پيارا ماڻهو، ٻيا به هزار سنڌي ماڻهو پڌرا لکن ۾ لکن ۾ سهڻا ماڻهو، ٽوپي اجرڪ پٽڪو ڪهاڙي، آهي سنڌين جي سڃاڻپ يار، سهڻا ماڻهو، پيارا ماڻهو، ٻيا به هزار سنڌي ماڻهو پڌرا لکن ۾ لکن ۾. اوڪي خدا حافظ مٺا. مهرباني انصار مهرباني مهرباني انصار کوسو ڀئي اسان سان گڏ گڏ گلشن حديد ڪراچي مان ڏاڍو زبردست اسان جو ڪالر آهي Ansar thank you very much اوهان جو پيار اوهان جون محبتون هميشه شامل ٿينديون آهن رات جي هن پهر ۾ هن پهر کي وڌيڪ پاڻ سهڻو تڏهن ڪنداسين جڏهن اسان جي زندگي ۾ سٺا سهڻا پيارا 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 مٺا مٺا ڪالر ايندا اڄ به ڪالرس اچن پيا وٺون پيا ڪال اسلام عليڪم. سلام عليڪم بيٽا راجا. جي ادي فاطمه ڪهڙا حال آهن توهان جا توهان خوش آهيو چاڪ چڱيون ڀليون. ها الله جو شڪر آهي مان ٺيڪ آهيان ڪيئن پئي زندگي. توهان ڪيئن خوش آهيو توهان. بلڪل ٺيڪ ٺاڪ الحمدلله سائين خوش آ. ها توهان کي عمرو مبارڪ هجي. خير مبارڪ خير مبارڪ خير مبارڪ. ها ۽ سائين به خوش آهي. سائين به خوش آ چلو سائين کي سلام ڏجو اسان جا توهان جي طبيعت ڪيئن آ هاڻي. وعليڪم سلام منهنجي ماشاءالله سٺي آهي طبيعت. چلو زبردست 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 بس سيء کان پنهنجو پاڻ کي بچائجو ۽ سيارو توهان جي لاء صحيح ناهي. ها. ٺيڪ آ. سيارو ته ها ها سيارو صحيح ٻيو ڪو گانو مانو ڪو ياد ڪيئي ڪو شعر و شاعري ياد ڪيئي. ها ٻڌايان ٿي. ٻڌائي ٻڌائي ٻڌائي. شعر به ٻڌجو ۽ گانو به ٻڌجو. شعر به ٻڌون ٿا گانو به ٻڌون ٿا جي. تجهي ياد نه تجهي ياد نه آئي ميري ياد نه آئي نه تجهي ياد نه آئي ميري ڪسي سي اب ڪيا ڪهنا دل رويا ڪي آنک ڀر آئي ڪسي سي اب ڪيا ڪهنا. اهو ته گانو آ انڊيا جو. پرائو. نه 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 نه. هو تجهي ياد نه ميري آئي ڪسي سي اب ڪيا ڪهنا. نه نه هي مون شعر ٺاهيو آهي. هي تو ٺاهيو آهي شعر اڇا ها. وفا ڪي هم ني تم سي تو ملي دنيا سي دشمني هم ڪو. ها. مگر هم ڀي بي پرواهه هين ڪيي جائين گي وفا تم سي. واه. ۽ دل سان لڳيس ٿو ته مان ڌوڌ ڪئي آ. دل سان لڳي ٿو ته مان ڌوڌ ڪئي آ. پر خير دل سان لڳئي ٿي ته مان ڌوڌ ڪئي آ. ها ۽ نه هاڻ گانو ٻڌو. ٻڌا ٻڌا. تم زندگي ڪو غم ڪا تم زندگي ڪو غم ڪا فسانا بنا گئي آنکون مين انتظار ڪي دنيا بسا گئي تم سي ٿي ميري پيار ڪي دنيا بسي هوئي تم سي ٿي زندگي ڪي. हसदा गए। आहा। तुम जिंदगी को गम का फसाना बना गए। आँखों में इंतजार की दुनिया बसा गए। वाह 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 वाह, ज़बरदस्त ज़बरदस्त। तव्हां मुंहिंजे लाइ दुआ घुरी हुई। खोड़ सभिनी लाइ घुरी। मां कंहिंजो नालो वठी कोन कयो, मां चयो त जिन जिन मूंखे दुआउनि जे लाइ चयो आहे उन्हनि सभिनी जूं अलाह साईं दुआऊं क़बूल फरमाए ऐं उन्हनि खे पंहिंजे दर ते वरी घुराए त पाण अची दुआऊं घुरनि। अच्छा, ठीकु आहे, सही आहे, सही आहे, इंशाअल्लाह वेंदासीं वरी। इंशाअल्लाह इंशाअल्लाह। महिरबानी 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 महिरबानी। अदी फातिमा असां सां गॾु गॾु भई फ्रॉम हैदराबाद, तमामु प्यारी असांजी पुराणी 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 ओ पुराणी caller. So thank you very much अदी, अवां महफ़िल में शामिल थिया, ॾाढो सुठो लॻंदो आहे अव्हांजो अचणु ऐं ख़ुशि हुजो, आबाद हुजो, सदा सलामत हुजो। मुंहिंजूं दुआऊं हमेशह अव्हां सां गॾु गॾु हूंदियूं आहिनि, पर दुआ में नालो वठणु ज़रूरी न आहे। सभिनी जिन जिन चयो भई मां हुनजे लाइ चयो आहे, जिन जिन चयो आहे मुंहिंजा अलाह साईं उन्हनि सभिनी खे यादि रखिजांइ। सो मुहबतूं, प्यार, ख़ुशियूं ऐं ख़ुशियुनि जे इज़हार में, ख़ुशियुनि जे अहसास में मां सभिनी खे शामिल पियो रखां। ऐं ज़िंदगीअ में जेकॾहिं का कॾहिं का ग़लती थी वञे थी त उन ग़लतीअ खे कोशिशि करे सुधारींदा कयो ऐं कोशिशि करे उन ग़लतीअ सां जेकॾहिं कंहिंखे तकलीफ़ पहुती हुजे तव्हांजी ग़लतीअ सां त उन माण्हूअ खां माज़रत करे वठंदा कयो। केरु बि नंढो वॾो न थींदो आहे जॾहिं तव्हां माफ़ी वठंदा आहियो। त कोशिशि करे सम्झी विया हूंदो ॻाल्हि खे। सो 02135 अॻियां जेको नंबर आहे उहो स्क्रीन ते मौजूदु आहे, मूंखे नंबर यादि न आहे हाणे, अॼुकल्ह नओं नंबर आहे, उहो नंबर मूंखे न को ख़ालिद शाह थो ॿुधाए, न को नईम थो ॿुधाए, न को ॿियो केरु थो ॿुधाए। सो तव्हांखे इहो नंबर ॾिसण में ईंदो हूंदो, हिनखे तव्हांखे डायल करिणो आहे ऐं प्रोग्राम में लाइव शामिल थी वञिणो आहे। मैसेज अवां करे सघो था, राजा मेमन जो पेज आहे फेसबुक ते, तव्हां हुनखे जॉइन करे उन ते मैसेज बि करे सघो था। सो कचहरियूं ॻाल्हियूं ऐं मुहबतूं खोड़ आहिनि। हिकिड़ो अॼु गानो मूंखे बि यादि आयो पियो सवेर, त मां तव्हां सां ज़रूर शेयर कयां। सॼण मुंहिंजो ही सुहिणो आहे हज़ारनि में हज़ारनि में, सॼण मुंहिंजो ही सुहिणो आहे हज़ारनि में हज़ारनि में, तिखो जीअं चंड चोॾींअ जो, तिखो जीअं चंड चोॾींअ जो, सितारनि में सितारनि में, सॼण मुंहिंजो ही सुहिणो आहे हज़ारनि में हज़ारनि में। वाह साईं वाह, thank you. वठूं था कॉल। अस्सलाम वालेकुम। वालेकुम सलाम। केरु आहे? किरण। किरण फ्रॉम ठट्टा। जी। कहिड़ा हाल आहिनि किरण जा? जी शुक्र अल्हम्दुलिल्लाह। तव्हां ख़ुशि आहियो? मां बिल्कुलु ठीक ठाक अदी, तुंहिंजी दुआउनि सां तुंहिंजे साम्हूं वेठो आहियां। के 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 किरण ख़ुशि चाक चङी भली। ठट्टे जा छा हाल आहिनि? ठट्टे जो मौसम कीअं आहे? मौसम माशाअल्लाह सुठो आहे, थधो थी वियो आहे मौसम, सभु ख़ैर आहे माशाअल्लाह। हा चलो गुड गुड गुड। तव्हां असांखे मिस कंदा आहियो या न कंदा आहियो? जी असांजे शो खे या असांखे मिस कंदा आहियो न कंदा आहियो? जी हा कंदा आहियूं। कंदा आहियो, केतिरो मिस कंदा आहियो? ज़्यादा कंदा आहियूं। ज़्यादा कंदा आहियो, पोइ ज़्यादा कंदा आहियो त पोइ छा थींदो आहे? कुझु बि न, कुझु बि कोन। चलो ॿियो ख़ैर लॻो पियो आहे? जी अदा अल्हम्दुलिल्लाह। तव्हां ॿुधायो, ख़ुशि आहियो? अॼु सभु ख़ैर आहे? अॼु की किरण छा थी ॿुधाए असांखे? जी मां तव्हांखे शाइरी थी ॿुधायां त। ॿुधाए शाइरी, ॿुधाए शाइरी ॿुधाए। सुपत भरिया सुपरी, सुपत भरिया सुपत कीन करियो, कुपत कीन करियो, जोड़ियो घणनि ॾींहंनि में माण्हू वञनि मरियो। हा तेसीं कुर्ब करियो जेसीं जीअरा आहियूं जहान में। वाह साईं वाह, वाह साईं वाह, वाह साईं वाह। किरण कमाल कर दिया भाई आज आपने। Thank you अदी। Thank you so much. Thank you, अलाह हाफ़िज़। अदी किरण असां सां गॾु गॾु हुई from Thatta. So thank you very much, अवां प्रोग्राम में शामिल थींदा आहियो, ॾाढो सुठो लॻंदो आहे अव्हांजो अचणु। सो ईअं ई मुहबतूं विराईंदासीं, प्यार विराईंदासीं, ख़ुशियूं विराईंदासीं ऐं पंहिंजी महफ़िल खे ईअं अॻिते हलाईंदा रहंदासीं। हिन महफ़िल में खोड़ सारनि माण्हुनि खे बि शामिल रखंदासीं जेके माण्हू असां सां मुहबतूं वंडींदा आहिनि, प्यार वंडींदा आहिनि। सो ख़ैर कचहरियूं ॻाल्हियूं त खोड़ सारियूं आहिनि, पर ॻाल्हि आहे मुहबत जी ऐं इश्क जी ऐं प्यार जी। त मुहबत, इश्क ऐं जेको प्यार आहे न, इहे सिर्फ़ु टे लफ़्ज़ आहिनि। मां त इन जो शइ जो क़ाइल आहियां त कंहिं माण्हूअ जी तव्हांखे जेकॾहिं आदत थी वञे थी त उनखे असां मुहबत जो नालो ॾेई छॾींदा आहियूं, प्यार जो नालो ॾेई छॾींदा आहियूं, इश्क जो नालो ॾेई छॾींदा आहियूं। पर उन आदत खां वरी ॿी आदत पइजी थी वञे त पोइ उनखे छा जो नालो ॾियूं? सो इहा फितरत ऐं आदत खे असां कॾहिं कॾहिं मुहबत जो नालो ॾेई छॾींदा आहियूं। वठूं था कॉल। अस्सलाम वालेकुम। سائين وعليڪم سلام راجا سائين خوش آهيو چڱا ڀلا آهيو ٻيو سڀ خير آ. مهرباني مهرباني انور سائين توهان خوش آهيو چاڪ چڱا ڀلا. الحمدلله اوهان کي مبارڪون هجن خيرن سان عمري تي ويا هو. خير مبارڪون خير مبارڪون توهان جون محبتون توهان جون دعائون. آمين الله اوهان کي سلامت رکندو آباد رکندو هميشه آمين خوش ۽ هوندؤ ۽ پنهنجي جيڪو نيڪ تمنائون جيڪي به توهان جون آهن انهن ۾ الله پاڪ توهان کي سوڀ ڏيندو. مهرباني مهرباني قرب لک ٿورا اوهان جو پيار آ اوهان جون محبتون آهن اوهان محفل ۾ شامل ٿيندا آهيو اڄ ئي توهان کي ياد ڪيوسين اسان لائي جي لاء. بلڪل لائي توهان جي انشاء الله هي جيڪو هن هفتي اچي ويندي. ها ويري گڊ زبردست نعيم کي نه ڏجان. بلڪل بلڪل مان موڪلي به هئي پر توهان ڪونه هو سائين. مون تائين پهتي نه نه نعيم ۽ سلمان ڪير صحيح صحيح ڪير کڻي ايندو آ. بس سلمان به کائي ڇڏي نعيم به کائي ڇڏي نه ڇا ڇا کائي انهن ٻنهي جي هٿان هاڻي نه موڪلجان. جي سائين. هاڻي انهن ٻنهي جي هٿان نه موڪلجان. سائين هاڻي اهي بلڪل ڏيندا بيوفا ماڻهو نه آهن اهي. بس هاڻي جڏهن تون پاڻ کڻي ايندين تڏهن لائي کائيندم نه ته بس مان هتي ورهائي ڇڏيندس. انشاء الله الله خير ڪندو مان به ايندس انشاء الله. چلو چلو جڏهن ڪراچي اچو ته پوء ملاقات ڪجو ٺيڪ آ. انشاء الله انشاء الله سر بلڪل انشاء الله. چلو خوش هجو ڪجهه ٻڌايو پنهنجي آواز انداز ۾. بلڪل جي سر عشق ڪرو تو سوچ ڪر ڪرنا. سوچ ڪر. عشق ڪرو تو سوچ ڪر ڪرنا يه بس تباه ڪر ديتا هي. آهاهاهاها. محبت ڪو بازارون محبت ڪي بازارون مين بڙا رسوا ڪرتا هي. ها. محبت ڪي بازارون مين بڙا رسوا ڪرتا هي يه عشق بڙا ڪم ظرف هي يه عشق بڙا نادان هي. آها. يه عشق بڙا ڪم ظرف هي يه عشق بڙا نادان هي چوٽ دل پر نهين ڪرتا روح پر وار ڪرتا هي. روح پر وار ڪرتا هي واه واه سائين. مهربانيون اوهان جون الله اوهان کي سلامت رکندو آباد رکندو. مهرباني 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 ادو اسان سان گڏ گڏ ڀئي محمد انور بلوچ صاحب فرام جهانگارا باجارا thank you very much Anwar سائين اوهان پروگرام ۾ شامل ٿيا ڏاڍو سٺو لڳو اوهان جو اچڻ سو محبتون پيار خوشيون ۽ خوشين جي احساس ۾ اوهان سڀني کي رکون ٿا شامل ۽ زندگي ۾ جيڪڏهن محبتون آهن پيار آهي خوشيون آهن ته پوء سڀ ڪجهه آهي جيڪڏهن محبتون پيار ۽ خوشيون ناهن ته پوء ڪجهه به ناهي زندگي پوء ڪجهه به ناهي زندگي پوء هڪڙي کوکلي پاٺي وانگر پئي آهي ائين روڊن تي سمجهو. سو زندگي ڀريل سريل هجي خوشين سان، محبتن سان، پيار سان ۽ اهي ئي محبتون آهن، اهو ئي پيار آهي جيڪي توهان هن محفل ۾ ڏسندا آهيو. اسان جي ڀلي هڪ ٻئي کي اسان ڏٺو به ناهي پر اهي محبتون ۽ اها سڪ جيڪا آهي اها سڪ اسان کي وري به الائي ڪٿي پهچائيندي آهي، سڪون ڏيندي آهي رات جي هن خوبصورت پهر ۾. لائيو ڪالز جو حسين سلسلو آهي پروگرام ۾ لائيو ڪالز ڪري سگهو ٿا. ميسيج ڪري سگهو ٿا پر ميسيجز ۾ ڪافي دوست آهن جيڪي صرف هيلو هاء ڪن ٿا پر مان هميشه چوندو آهيان ته ڀئي توهان ميسيج جڏهن به ڪيو ته ڪو نه ڪا سٺي سهڻي شاعري ضرور لکي موڪليندا ڪيو. هڪڙي ڪال وٺون ٿا جي اسلام عليڪم. وعليڪم السلام. ڪير آ سائين؟ عرفان علي ٿيٻو تعلقه صالح پٽ کٻڙي ڀٽ کان. عرفان ڪهڙا حال آهن ٺيڪ آهيو چاڪ چڱا ڀلا. الحمدلله راجا ڀاء بلڪل ٺيڪ ٺاڪ توهان ٻڌايو ڪيئن آهيو ٺيڪ آهيو. مهرباني مهرباني اوهان کي ڀليڪار ٿا چئون ڀائيجان ڀليڪار ٿا چئون خوش هجو. توهان جو شو تمام سٺو لڳي رهيو آهي ۽ ماشاءالله ڏاڍو توهان جي شو کي هن ٿڌڙي موسم ۾ انجواء ڪري رهيا آهيون. قرب قرب اهي توهان جون محبتون آهن اهو توهان جي نظرن جو توهان جي سماعتن جو ڪمال آهي باقي اسان ائين ئي ويٺا ڳالهايون بس. ها بلڪل ۽ وري ڏسو نه توهان جي ڪمپيئرنگ کي سلام آ ۽ توهان کي سلام آ جو ماشاء الله ايترو اسان جي لاء خوبصورت شو کڻي اچو ٿا ۽ جنهن ۾ صرف ۽ صرف توهان پنهنجي ناظرين جون ڪاليون وٺو ٿا ۽ انهن جا ويچار ٻڌو ٿا انهن جون شاعريون ۽ سونگ ٻڌو ٿا. بس ٻڌڻ کپي نه ڪير ڪنهن جي ٻڌي ئي ڪونه ٿو هن دور ۾ انهي ڪري مون چيو مان ئي ويهان رات جو ٻه ڪلاڪ ٻڌان ماڻهن کي. ها بلڪل ٻڌو به ٿا ۽ برداشت به ڪيو ٿا. ۽ ماڻهن کي وري سلام وري ماڻهن کي جيڪي مون کي به ٻڌن ٿا برداشت ڪن ٿا. ها بلڪل نه توهان جو پيارو آواز آهي ۽ توهان کي برداشت ڪرڻ کپي ۽ توهان به اسان کي برداشت ڪيو ٿا ته اسان جو به توهان جو به حق آ ته اسان به توهان کي برداشت ڪيون. بس صحيح آ پوء هاڻي توهان ڪو سٺو سهڻو گيت ٻڌايو پنهنجي آواز ۾. درديلو سونگ. هاء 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 درد ڏاڍا آهن اندر. راجا ڀاء ٻڌايو. مون کي نه احمد مغل جا سونگ ڏاڍا وڻندا آهن ۽ مان ڏاڍو احمد مغل جو فين آهيان. واه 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 توهان به درد ٻڌايو اسان به توهان کي درد ٿا ٻڌايون اڄ. بلڪل ۽ مان سونگ بلڪل به نه ٻڌندو هيس جڏهن ميان ميوزڪ مون کي پسند آئي ته پهريان احمد مغل جا مان سونگ ٻڌا تڏهن مون کي ميوزڪ جو شونق ٿيو نه ته مان ميوزڪ کان بلڪل به پري هيس. ميوزڪ کان پري جڏهن وري ٿوري محبت وحبت ٿي هوندي وري اهي ٿورو اهي ڏک ڪي ڏنا هوندا سور ڏنا هوندا پوء وري اچانڪ ائين ڪو گانو ٻڌو هوندئي سڪ ۾ الا سڪ ۾. ها. ها بلڪل ته پوء جڏهن انسان جي دل لڳندي آ ڪنهن سان ته بس ان پوء کان پوء پوء هر ئي انسان پوء ميوزڪ به ميوزڪ سٺو لڳندو آ شاعري به سٺي لڳندي آ. ها بلڪل ۽ مان توهان کي هاڻي سانگ ٻڌايان ٻڌائي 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 ٻڌائي. ڇڏي ويندس جڏهن مان. هيء جان تنهنجو جهان. رهندئي پوء ارمان سفر ساري زندگي. واه. تنهنجي دنيا ڇڏي ويندس آئون ٻڌي موت منهنجي جو ڪري دانهون روئي راڄ روئاريندي تون مون کي ساريندي. واه. تنهنجي دنيا ڇڏي ويندس آئون ٻڌي موت منهنجي جو ڪري دانهون روئي راڄ روئاريندي تون مون کي ساريندي خاڪ دور ٿئي ٿو هر ڪنهن جو ڪنهن جو وئي کان پو ڪنهن جو مئي کان پو بس تنهنجون به اکيون کلنديون تڏهن منهنجو نڪري ويندو ساهه جڏهن ڪڍي پار پڪاريندي تون مون کي ساريندي. افسوس اهو ئي آهي ظفر منهنجي لڙڪن جو تو تي ناهي اثر. افسوس اهو ئي آهي ظفر منهنجي لڙڪن جو تو تي ناهي اثر. جڏهن دور ويندس تنهنجي دنيا کان. ڪهڙو فائدو پوء اکين مان جي لڙڪ وهاريندي تون مون کي ساريندي. واه سائين واه واه سائين واه واه سائين واه زبردست مهرباني مهرباني. هي درد هيو دل جو جيڪو اڄ اسان توهان جي سامهون هاء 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 اهي هلڪو ڪندو ڪر بار دل جو ادا. ها بلڪل اهڙا ڏسو نه توهان جا شو ايندا آهن ۽ اسان ڪال ڪري پنهنجي دل جو بار هلڪو ڪندا آهيون ته اسان کي ننڊ به سڪون جي ايندي آهي. هاء ڇا ڪجي ڇا ڪجي مهرباني مهرباني مهرباني. هي شو توهان جا اسان رپيٽ ۾ ٻڌندا آهيون پنهنجا سانگ ۽ پنهنجا ويچار ته وري اڃا اسان جي دل کي وڌيڪ سڪون ۽ قرار اچي ويندو آهي. چلو خوش هجو آباد هجو سدا سلامت هجو ڀاء thank you thank you زبردست ادا ۽ زبردست هڪڙو معنيٰ ائين اندر ٽٽل ماڻهو هوندو آهي نه اهو ائين هوندو آهي ته ائين ئي هڪڙو گانو مون کي ياد اچي ٿو توهان کي ضرور آئون گنگنائي ٻڌائيندم. هڪڙو ئي درد اهڙو ڏي زندگي کٽي پئي جاني مري وڃان مان تنهنجي به جند ڇٽي پئي. هڪڙو ئي درد اهڙو، هڪڙو ئي درد اهڙو. خوشيون لکيل نه آهن، منهنجو ڀاڳ آهي اهڙو. جنهن ۾ نه ڏک ڏنا ٿئي، اهو ڏينهن آهي ڪهڙو. هاڻي زخم ڏي اهڙو، هاڻي زخم ڏي اهڙو، جيئن دل منهنجي ٽٽي پئي، جاني مري وڃان مان، تنهنجي به جند ڇٽي پئي، هڪڙو ئي درد اهڙو، هڪڙو ئي درد اهڙو. ڇا ڪجي ڇا ڪجي. هلو جي هڪڙي خوبصورت ٽريڪ جي طرف ٿا هلون پيارو آواز پيارو انداز آفتاب فتح جو. چوڏهينء رات چڪوريء وانگي، ڀيرا ڏئي ڀنڀوريء وانگي، هوء اچي پئي، هوء اچي پئي. چوڏهينء رات چڪوريء وانگي، ڀيرا ڏئي ڀنڀوريء وانگي، هوء اچي ٿي، هوء اچي ٿي، اچي ٿي، اچي ٿي. چوڏهينء رات چڪوريء وانگي، ڀيرا ڏئي ڀنڀوريء وانگي، هوء اچي ٿي، هوء اچي ٿي، اچي ٿي، اچي ٿي. چوڏهينء رات چڪوريء وانگي، ڀيرا ڏئي ڀنڀوريء وانگي، هوء اچي ٿي، هوء اچي ٿي. ائين هلي ٿي ڊيل ٽلي ٿي. ائين هلي ٿي ڊيل ٽلي ٿي. ٽهڪ ڏيئي هوء هر هر کلي ٿي، هر هر کلي ٿي. ڇيڳري ڪنهن ڇوريء وانگي، ڀيرا ڏيئي ڀنڀوريء وانگي، هوء اچي ٿي، هوء اچي ٿي، اچي ٿي، اچي ٿي. چوڏهينء رات چڪوريء وانگي، ڀيرا ڏيئي ڀنڀوريء وانگي، هوء اچي ٿي، هوء اچي ٿي. رات ٺري آ ياد ٻري آ. رات ٺري آ ياد ٻري آ. ان کان سوا هڪ پل نه سري آ، پل نه سري آ. ويڙهي وئي ڪنهن ڏوريء وانگي، ڀيرا ڏيئي ڀنڀوريء وانگي، هوء اچي ٿي، هوء اچي ٿي، اچي ٿي، اچي ٿي. چوڏهينء رات چڪوريء وانگي، ڀيرا ڏيئي ڀنڀوريء وانگي، هوء اچي ٿي، هوء اچي ٿي. سونهن سجائي نيڻ نمائي، سونهن سجائي نيڻ نمائي، رات جي تارن ۾ هوء لڪائي، ۾ هوء لڪائي. چاهه گهري ٿي چوريء وانگي، ڀيرا ڏيئي ڀنڀوريء وانگي، هوء اچي ٿي، هوء اچي ٿي، اچي ٿي، اچي ٿي. چوڏهينء رات چڪوريء وانگي، ڀيرا ڏيئي ڀنڀوريء وانگي، هوء اچي ٿي، هوء اچي ٿي، هوء اچي ٿي، هوء اچي ٿي. Welcome جي اگين خوش آمديد ڀليڪار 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 اوهان سڀني سڄڻن کي دل جي گهراين سان هڪ دفعو ٻيهر ڀليڪار محبتون پيار خوشيون ۽ خوشين جي احساس ۾ اوهان جو پيار اوهان جون محبتون آهن ئي آهن پر ڳالهه اها ئي آهي ته زندگي ۾ پاڻ ڪٿي به هجون پاڻ محبتون ورهائينداسين پيار ورهائينداسين خوشيون ورهائينداسين ڀلي ڪير ڪجهه به چوي پاڻ اهي محبتون ورهائيندا رهنداسين. مون کي ڪافي ماڻهو آهن سچي ٿو ٻڌايان مون کي ڪافي ماڻهو مون کي چوندا آهن يار توکي ڪڏهن ڪڏهن تنهنجي شوز تي تنهنجي ڪلپس تي تنهنجي تصويرن تي ڪڏهن ڪڏهن خراب غلط ڪمينٽس ايندا آهن غلط ڳالهائيندا آهن توکي ماڻهو پوء توکي برو نه لڳندو آهي مون چيو نه مون کي برو ڪونه لڳندو آهي مون کي ان ڪري برو ڪونه لڳندو آهي ڇو ته مان اهي ڪمينٽس ڏسندو به نه آهيان ۽ نه ڪوئي اڄ تائين مان ايترو گهڙيو آهيان ڪنهن شيء ۾ يار ڪنهن منهنجي لاء ڇا چيو آهي يا ان کي وڃي آئون ڏسان سو هر ماڻهو جو پنهنجو پنهنجو ظرف هوندو آهي هر ماڻهو جي پنهنجي پنهنجي نيچر هوندي آهي جيڪو جهڙو هوندو آهي اهو ان ٽائيپ جو ڪمينٽس ڪندو آهي جيڪو جيڪو جنهن ٽائيپ هوندو آهي اهو ان جهڙو ڪندو آهي سو مون کي ڪڏهن برو ڪونه لڳو آهي ان شيء جو ته ڪير مون کي غلط ٿو ڳالهائي مون کي ڪير گار ٿو ڏئي مون سان ڪير بدتميزي ٿو ڪري منهنجي لاء ڪير برو ٿو سوچي. آئون شڪر ادا ڪندو آهيان الله سائين جو ته ڪير آهي جيڪو منهنجي لاء سوچي ٿو ۽ برو سوچي ٿو ۽ ڪير آهي جيڪو منهنجي لاء غلط ڳالهائي ٿو. مون کي شڪر آهي الله جو ته اهڙا به مون منهنجي زندگي ۾ ماڻهو آهن جيڪي مون کان نفرت ڪندا آهن ها جن کي مان وڻندو نه آهيان. اهو سوشل ميڊيا جي حد تائين پر اهي سامهون ماڻهو ايندا آهن ته وري پوء اهي چوندا آهن سائين سائين ڪمال سائين واه السلام عليڪم هلو. راجا سائين السلام عليڪم يا علي مدد. سائين وعليڪم السلام مولا علي مدد ڪير پيو ڳالهائي. سائين قادر بخش سولنگي شاهپور چاڪر ڳوٺ خيرو خان سنجراڻي کان. ڪهڙا حال آهن سولنگي صاحب خوش آهيو چاڪ چڱا ڀلا. دعائون آهن سڀ خير آ. سڀ سيٽ آ اي ون زندگي ڪيئن پئي گذري ها. سر خوش آهيو سڀ خير لڳا پيا نه. A one A one A one. Sir سڀئي محبتون ورهائي نه ڇڏيو ٿورڙو ذرڙو اسان جي لاء به رکو. بس محبتون نظر نٿيون اچن ماڻهن نظر نٿيون اچن ماڻهن کي سائين. جي خير آ سر خوش آهيو. دعا دعا دعا. توهان جو پروگرام ڏٺوسون ڏاڍي خوشي ٿي ٻه ٽي ڏينهن لاء ڪيڏانهن گم ٿي ويا هئو سائين. ٿورو گهمڻ ڦرڻ زندگي جا مزا وٺڻ. صحيح صحيح آ زندگي ۾ گهمڻ ڦرڻ ضروري آ بلڪل. ڇا ڪجي ٻيو ڇا حال آ. سر توهان جو دعائون سڀ خير مان توهان جو پراڻو ڪالر آهيان قادر بخش سولنگي. ڪيترا پراڻا ڪالر آهيو. تقريبن تقريبن گهڻو پراڻو ڪالر. ڪيترو. ٻه ٽي سال کان. ٻه ٽي سال نه بس نه اهو ايڏو پراڻو نه ٿيو. بس اهي ٻه ٽي سال به زندگي جا ٿورا زندگي گذري ٿي وڃي ماڻهو چوندو هي ڪلهوڪي ڳالهه آهي زندگي گذري ٿي وڃي اها ته پراڻي نه آهي پراڻي هجي جڏهن معنيٰ ائين. اهو ته آهي اهو آهي اهو آهي. چلو مهرباني. اسان جو بهرحال پروگرام ڏسي ڏاڍي خوشي ٿي توهان کي ڏسي ڏاڍي خوشي ٿي. مهرباني مهرباني توهان جي محبتون آهن ادا. ٻه ٽي ڏينهن ته توهان جو نمبر ئي گم نمبر ئي نه پئي لڳو ٻه ٽي ڏينهن. بس لڳي ويو اڄ لڳي ويو نمبر. لڳي ويو لڳي ويو سائين ڪالر شاهه جون مهربانيون آهن. لڳي آ لڳي آ ڏاڍي توسان دل لڳي آ. ڏاڍي ڏاڍي لڳي آ ڏاڍي لڳي. چلي گڊ گل ڪجهه ٻڌايو پنهنجي آواز ۾. موڪل اجازت صفا ضمانت ڪرائي ڇڏيس. چلي مهرباني thank you اوهان جو پيار اوهان جون محبتون رات ٿئي ٿي سور جاڳن ٿا ۽ سورن سان گڏ گڏ ماڻهو به جاڳن ٿا جيڪي ماڻهو اسان کي ڪال ڪن ٿا ۽ زندگيء ۾ ڏاڍو ڪافي مون کي ميسيج ايندا آهن ڪڏهن ڪڏهن ته راجا ڀائي پر اها به وري گلا ٿي ويندي. آئون اڄ ڪلهه ڪنهن جي ڪنهن جي ڪنهن جي باري ۾ نٿو ڳالهائڻ چاهيان ڪنهن جي باري ۾ نٿو ڳالهائڻ چاهيان معنيٰ جنهن جي ڪنهن جي پر پٺ مون ڳالهايو سمجهو ان جي گلا ٿي وئي ته اڄ اها مون کي ياد اچي ٿي وڃي ته يار ناهي گلا ناهي ڪرڻي. اڄ پاڻ ڪونه ڪنداسين ڪنهن جي گلا. سو خير پاڻ ڪچهريون ڪيون ٿا، ڳالهيون ڪيون ٿا، محبتون ورهايون ٿا، محبتن سان گڏ گڏ زندگي ڏاڍي سٺي رهندي آهي ۽ سٺي تڏهن رهندي آهي جڏهن توهان سان محبتي ماڻهو گڏ هوندا آهن، پيار وارا ماڻهو گڏ هوندا آهن ۽ رسپيڪٽ ڪرڻ وارا ماڻهو گڏ هوندا آهن ته پوء زندگي ڏاڍي مزي جي گذرندي آهي. اسلام عليڪم. وعليڪم السلام راجا ڀائي خوش آهيو خير خيرات ٺيڪ ٺاڪ سائين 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 عزت ماب محترم جناب الحاج عبدالرحمان چانورو صاحب توهان کي ڀليڪار ٿا چئون پنهنجي محفل ۾. Thank you thank you الله توهان کي خوش رکندو توهان کي سائين خالد شاھ کي نعيم کي عرفان ڀاء کي. آمين آمين آمين. خوش هوندو بس آباد هوندو. ٻيو خير آ صفا ٺيڪ ٺاڪ مزي ۾ قرار ٺيڪ سڀ ٺاڪ خير مزي ۾. سڀ خير سڀ خير مهرباني مهرباني بس تنهنجي دعا جي ضرورت هئي باقي ڪم پورو هيو نه ته. بس الله توهان کي خوش رکندو بس آمين سدائين خوش هجو بس. آمين آمين آمين. هاڻي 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 جيڪو عبدالڪلام پيو نه پراڻو ڪالر آهي ته پراڻو ڪالر مان هو جيڏي مهل ڪشش ۾ تون ايندو هئين نه ڪشش ۾ ها ها. انهيء کان وٺي مان اچي تو ڏي ڪالا ڪندو آهيان. سنڌ ٽي وي ۾ شروع ٿيو آهيان اچي ڪالا ڪندو هيس. باقي بس هاڻي دائود ڪالا ڪشش هاڻي چانوري چانوري ۽ سولنگي جو مقابلو آ پوء ڏسون ٿا ته ڪير پراڻو ڪالر آ. هو ٿو چئي مان آهيان تون ٿو چئين مان آهيان ته هاڻي اهو وڌيڪ وري مٿي هفتي هو پاڻ ئي اچي ٻڌائيندو ته ڪير پراڻو آ. ها اهو فيصلو تون ڪجانء. ڪشش ۾ شروع ۾ ايندو هئين ڳالهائيندو هئين تون شروع. انهي کان پهريان آئون سنڌ ٽي وي تي ايندو هوس. انهي کان پهريان آئون مهراڻ تي ايندو هوس. وري انهي کان پهريان سنڌ ٽي وي تي ايندو هوس. ائين هوندو هو ڪم. مهراڻ تي مان توکي نه ڏٺو آ ڪوڙ ناهي باقي ڪشش جي ڳالهه ڪر ڪي ٽي اين جي ڳالهه ڪر. ڪرڻو ڇاهي ڪرڻو ڇاهي ڳالهه ڪر ڪرڻو ڇاهي. بس ڪرڻو وري ڪجهه به ناهي الله خير ڪندو. پهرين نمبر تي توکي لکڻو آ يا سولنگي صاحب کي لکڻو آ. مان نٿو چئي سگهان هاڻي وچ ۾ تون آ تون چئي جنهن کي وڻي لک. پنهنجو ٻار جي يادداشت ئي غائب پاڻ کي ڪجهه ياد ئي نه رهندو آ. بس ڇا ڪيون پيا هلون ٿا وقت جي. ڇا چئي ٻيو حال احوال ٻيو ڪو ڊاڪٽر هٿ ڪيئي يا اهو ته پيالو ڪري ويو هوندو جنهن کي تو ڏيکاريو پئي. ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي ها ڀئي موٽا ٿي آيون اسان ۽ منديون ونديون ڏاڍيون کاڌيون بريانيون قورما ۽ تڏهن موٽا ٿي آيون خير اڄڪلهه ڊائيٽنگ جو ڪو ڌيان آهي ڪونه انهي ڪري ٿورو ويٽ وڌي ويو آهي سو اهو به گهٽ ٿي ويندو ٿورو سيارو هلڪو ٿئي گهٽ ٿئي اهو به گهٽ ٿي ويندو سو لولي ڪچهريون لولي ڳالهيون لولي محبتون هن پروگرام ۾ آهن شامل رات ٿئي ٿي سور جاڳن ٿا سورن سان گڏ گڏ محبتون به جاڳن ٿيون محبتن سان گڏ گڏ اهي ماڻهو به جاڳن ٿا جيڪي اسان کي ڪال ڪن ٿا ٻيا ته ستا پيا آهن السلام عليڪم دوستو اڄ بس پروگرام خبر ئي نه پئي اڄ 2 ڪلاڪ گذري ويا آهن خبر ئي نه پئي آهي اڄ مان ائين ڏٺم پئي منهنجو ٽائيم اڄ ٿي ويو آهي پر مان ڏسان واچ واچ ڏٺم ته واقعي 10:45 پيا ٿين زبردست ڀائي اڄ به وقت ڏاڍو سٺو گذري ويو سٺا ڪالر هيا اڄ سٺيون ڪچهريون ٿيون سڀني سان سو محبتون آهن اوهان جون اوهان جو پيار آهي پروگرام ۾ شامل ٿيندا آهيو وٺون ٿا ڪال جي اسلام عليڪم هلو وعليڪم السلام ڪير پيو ڳالهائي؟ جي ڀاء جميل ڀٽي پيو ڳالهايان نوشهروفيروز کان. اڙي ڀٽي صاحب خوش آهيو چاڪ چڱا ڀلا. ابو خير دعا توهان ٻڌايو خوش آهيو طبيعت صحيح آ. بسم الله بسم الله اوهان کي ڀليڪار ٿا چئون دل جي گهراين سان ڀٽي صاحب ڀٽي صاحب ڇا ڪندا آهيو. ڪمپني ۾ به جاب ڪندو آهيان ماشاءالله توهان جو مان ڏاڍو فين آهيان. ڪيترو فين آهين اسان جو. سائين ڏاڍو اصل ۾ توهان مونکي ملي ڪونه ڪاٿي. ها پوء ڇا معنيٰ ٿيندو. سائين وڏو تان استقبال ڪنداسين سائين. تانکي خبر آهي ته مان به نوشهروفيروز ۾ پنهنجو بچپن گذاريو آهي. جي جي سائين سڃاڻان ميمڻ صاحب آهيو توهان. هو ته ميمڻ ته مان آهيان پر جيڪو آهي سو ڪٿان جو ميمڻ آهيان مان اتان جو. سائين نوشهروفيروز جا آهيو توهان. ڪهڙي علائقي ۾ رهندو هوس مان. سائين توهان هيڏي رهندا هئو هيٺاهين چونڪ تي جاتي. غلط تون صحيح فين ناهين منهنجو. ٻيو سائين خير آ توهان خوش آهيو. صحيح فين ناهين مان هيٺاهين واري پاسي نه رهندو هيم. ٻيو سائين. مان سائين پير نول گهوٽ جي محلي ۾ رهندو هوس. اڇا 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 ٻيو سائين خوش آهيو توهان. خير خير ڀٽي صاحب توهان اصل زندگي ۾ ڇا معنيٰ ڪمپني ڪهڙي آهي اهڙي جي ڪمپني جنهن ۾ ويٺا آهيو توهان هينئر. سائين اسان لڪي ٽيڪسٽائل ڪمپني هينئر لائيو شو توهان جي موبائل ۾ پيا ڏسون اسان هينئر ڊائريڪٽلي ڪال ڪئي سين شو ڊائريڪٽلي معنيٰ ائين ڪال ڪئي واه سائين واه واه ڀٽي صاحب واه پوء ڪلام ولام ڪو ٻڌاء ڀٽي صاحب اڄ. سائين ڪلام ٻڌايانو. ها ها. هيء حسين زندگي هاء هاء. گذري وئي اب هو يا هوا. ڪا خبر ئي نه پئي هيء حسين زندگي گذري وئي خواب هو يا هوا ڪا خبر ئي نه پئي. راجا صاحب پسند آيو؟ مهرباني مهرباني هوء ڀي. راجا صاحب وڏي مهرباني ڪري. چاهه ڏئي ٿورو ويساهه ڏئي پوء پرين ائين وئي، ڪا خبر ئي نه پئي، هيء حسين زندگي. هو گڏ هئاسون ته هو ڏاڍو يار مزو. ڏک ڏاڍو ٿيو جي جوڙ ٽٽو، موڪلائي مون کان کلندي روئندي الوداع وئي چئي، ڪا خبر ئي نه پئي هيء حسين زندگي ائين گذري وئي، خواب هو يا هوا، ڪا خبر ئي نه پئي. هاء هاء ڇا ڪجي ڇا ڪجي. پروگرام جي آخري ڪال ٿا وٺون ڀئي اڄ مختيار احمد رستماڻي اسان سان گڏ اچي. مختيار ڪهڙا حال آهن؟ دعائون آهن خير لڳو پيو راجا سائين توهان خوش آهيو طبيعت صحيح آهي؟ اي ون الحمدلله توهان جي دعائن سان بلڪل توهان جي سامهون ويٺو آهيان. ماشاءالله زبردست پيا لڳو توهان. مهرباني مهرباني. پروگرام توهان جو ماشاءالله سپر هٽ وڃي پيو. ڪاڏي پيو وڃي اڃا رستي ۾ آ پهتو ناهي منزل تي. بلڪل آسمان جي بلندين کي پيو ٿو ڇهي پروگرام منزل تي ناهي پهتو منزل تي ناهي پهتو منزل تي تڏهن پهچندو جڏهن مختيار رستماڻي اسان کي شاعري ٻڌائيندو پوء اسان جو شو منزل تي پهچندو. آسمان جي بلندين تي آ. ها چلو اهو توهان جي نظر نظر ڪرم آ ڀئي اسان جي مٿان. نه نه توهان جو ماشاءالله زبردست پروگرام ڪامياب پيو وڃي هن مهل به توهان معنيٰ لاسٽ ۾ مان ايندو آهيان معنيٰ فرسٽ ۾ ڪالر هوندو آهيان اڄ لاسٽ ۾ آيو آهيان. ڏاڍي بزي ڪال هئي اڄ لڳي ٿو ها يا توهان بزي هيو. اسان بزي نه ڪيو آهي نه اهو توهان جي معنيٰ هوسٽنگ توهان جو زبردست نموني سان هلي ٿو پروگرام انهي جي ڪري. ته ڇا ڪجي. ڇا ڪجي ڇا ڪجي ڇڏي زبردست آ. شاعري ٻڌائي ڀلا اڄ ٻڌائي شاعري. دنيا ڏاڍي ساڙولي. ها ها. ڏيندئي ڪانه ڏسڻ مون ڏي نيڻ نه کڻ. ڏس به نه مون ڏي کل به نه مون سان. ها. ڀلجي ڪڏهن مل به نه مون سان. پنهنجو ٿيء سڄڻ مون ڏي نيڻ نه کڻ مون ڏي نيڻ نه کڻ. واهه سائين واهه. ننڊ ڦٽي ۽ تن تڙپي پيو. هن دنيا ۾ ڪجهه نه وڻي ٻيو. ايڏو به ته نه وڻ مون ڏي نيڻ نه کڻ. بس ادا زبردست سائين مهرباني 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 thank you thank you Mukhtiar Rustamani اسان سان گڏ گڏ ڀئي مهرباني ۽ پروگرام ۾ اوهان جو پيار اوهان جون محبتون پروگرام ۾ شامل وحيده اسان سان گڏ آهي وحيده how are you ڪهڙا حال آهن ٺيڪ ٺاڪ طبيعت صحيح آهي منهنجي طبيعت بلڪل صحيح آهي ۽ ڪڏهن ڪڏهن ٽون آئون شو جو چينج ڪندو آهيان ڪڏهن سلو ڪڏهن فاسٽ ڪڏهن ڪهڙو ڪڏهن ڪهڙو بس زندگي ۾ اهو ئي آهي ٽون ماڻهو کي هڪ هڪ جهڙو نه هجڻ کپي سو thank you very much ڀئي اوهان جو پروگرام ڪنهن جي ها ڪير آهي ڪال آخري وٺي نه ڇڏي ٿي وٺي نه وٺي نه ڇڏي ٿي اسان آخري هلو جي اسلام عليڪم. وعليڪم السلام خوش آهيو ادا. الحمدلله توهان ٻڌايو خوش آهيو چاڪ چڱيون ڀليون. ها شڪر الحمدلله. ڪٿي گم ٿي ويون آهيو غائب غائب لڳيون غائب غائب لڳيون پيون آهيو ڪال ڪيو نه ٿيون ڇو. ڪڏهن ڪڏهن ماڻهو ٿي ويندو آهي غائب دنيا مان. دنيا مان غائب توهان في الحال ته شو مان غائب ٿي ويا آهيو دنيا مان ته الله نه ڪري توهان ٿيو. دنيا مان ئي غائب هياسين موٽي آياسين. الله نه ڪري ته دنيا مان غائب ٿيو اسان جون دعائون توهان سان گڏ آهن. خوش رهو ادا. ڇا حال آهي خوش چاڪ چڱي ڀلي. الحمدلله. ها ٻيو زندگي ڪيئن پئي گذري. سٺي پئي گذري شڪر آهي الله جو. سائين توهان جو خوش آهي. ها سائين جي ڇانو ۾ اسان به خوش آهيون. سائين جي ڇانو ۾ توهان سدائين خوش هجو. سائين سدائين توهان جي ڇانو ۾ خوش هجي اسان جون دعائون آهن توهان کي. نه اسان انهن جي ڇانو ۾ آهيون نه ادا انهن جي عزت ٻئي هڪ ٻئي جي ڇانو ۾ هجو يا ڪير ڪنهن جي ڇانو ۾ هجي اهو پاڻ به ڄاڻو پر توهان هجو ٻئي خوش بس. آمين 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 ثم آمين. ٻيو ٻڌائي سڀ حال احوال ڪو برياني اڄ تائين نه ملي پوڙها ٿي وياسين اڇا وار اچي ويا ڏاڙهي ۾ مٿي ۾ برياني نه ملي. برياني نه ملي. برياني نه ملي. آسرو اميد تي دنيا قائم آسرو آهي. سائين جهڙو سائين تهڙي تون بابا. توهان اچو توهان کي برياني سان گهڻو ڪجهه اچو وري کارائيندس. ڪيئن هو روڊ تي ويٺو آ انصار کوسو رڙيون ڪري ڪري بيٺو آ ته مان اچو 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 ڪيئن. توهان کي انوائيٽ ڪيون ايڊريس ڏيون اچو welcome most welcome پوري ٽيم اچو. بس ادي وري ٽيم. اگر اگر ڀاڀي کي گڏائڻو ته ڀاڀي کي وٺي اچو. صحيح آ صحيح آ صحيح آ بس اسان ڀاڀي توهان جي ٽيم ۾ شامل ڊائريڪٽر ٿي وئي آهي منهنجي شو جي. جي. ڊائريڪٽر وائريڪٽر نه ٿي وئي آهي دعا ڪر ته شو ۾ نه اچي. ڇو ادا مون کي ڏسڻ جو الاهي شوق آ ڀاڀي کي ڪهڙو گانو ڪهڙو گانو هيو جنهن جي شوٽ تي هيس مان هڪڙو هڪڙي گاني جي شوٽ هئي ها ٿو اچي محبوب منهنجو سيج کي سينگاريو اهو گانو هيو منهنجو نه بينش سان گڏ هو پوء ٻيو گانو وري منهنجي مسز سان گڏ هو نه اقرا سان ته ته اهو گاني جي مان رڪارڊنگ ڪيان پيو اتي اچي وئي نه بيگم صاحبه پوء اچي وئي پوء مون کان ته پرفارم ئي نه پيو ٿئي ٻي مائي ته اڙي منهنجو هي الائي ڪجهه ڇا آهي ڪيئن ٿيندو ته دعا ڪري هي پوء شو ئي نه ٿيندو منهنجو پوء وري مون کي رڳو هي هيء هوندي وٺ پڪڙ ته جي ڇا ٿيو. الله سائين سائين سلامت رکي ٻئي مالڪياڻيون آهن بابا ٻه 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 زالون آهن ٻئي منهنجون مالڪياڻيون آهن ۽ ٻنهي کي آئون چوندو آهيان ته بس مون کي ڪا وڏي ڪا دعا هئي ٿيل جو توهان ٻئي مون سان گڏ آهيو سو چلو الحمدلله اها به سٺي ڳالهه آهي ٻه ٻه هلائڻ به اڄ ڪلهه جي دور ۾ وڏي ڳالهه آهي. ها نه نه اهي مون کي به ٿيون هلائن في الحال. منهنجو ڀاء کي فٽبال ٺاهيو اٿن نه. بس بس تون ته نه پڇ. ٻيو ٻڌاء سڀ خير آهي. الحمدلله شڪر. ڇا ٿي ٻڌائين گانو ٻڌاء جلدي پروگرام جو وقت ختم ٿيڻ وارو آهي. هڪ ته منهنجي ڪال اٽينڊ نه پيا ڪيو هينئر وري ٽائيم ئي ختم ٿيو اڄ نٿا اصل ۾ مان ختم اتي ئي ڪري ڇڏيان مختيار رستماڻي تي پر وري چين ته بابا آخري ڪال وٺڻي آ وٺڻي آ وٺڻي آ منهنجو بابا وٺون ٿا. منهنجو نمبر ئي وسري ويو منهنجي ڪال اٽينڊ ئي نه پيا ڪن مان نمبر ومبر ڏسون ئي نمبر ومبر پاڻ ڏسون ئي ڪونه ٿورو اڄڪلهه ٿورو اسان ايٽيٽيوڊ ۾ اچي ويا آهيون خالد شاهه ۽ مان. اڇا چلو ٻه لائنون ٻڌايانو ٿي ٺيڪ آ. ها ٻڌاء پليز نه به ٻڌائيندي ته به خير آ. چلو ٺيڪ ٻڌاء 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 ادي ٻڌاء ٻڌاء ٻڌاء. چلو هاڻي ادا چئي ٿو نه نٿي ڪري سگهان. ها ڏس مون کي خبر آهي فن تڙپي پيو فن ته ڪيئن معنيٰ ڪو نڪرندو ٻڌاء. نه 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 فن نٿو تڙپي هينئر جيڪو آهي نه پوڙها ٿي ويا آهيون فن به شايد نه نه الله نه ڪري توهان ڪڏهن پوڙها ٿيو ٻڌايو. توکان نه ملي پيار گهرڻ مون ڇڏي ڏنو. توکان نه مليو پيار گهرڻ مون ڇڏي ڏنو. مڃيو نه تو جي عرض ڪرڻ مون ڇڏي ڏنو. توکان نه مليو پيار گهرڻ مون ڇڏي ڏنو. واھ. اقرار ياد ڏياريم ناراض ٿي وئين توکي ٿيو اعتراض چوڻ. مون ڇڏي ڏنو. مڃيو نه تو جي عرض ڪرڻ مون ڇڏي ڏنو. توکان نه مليو پيار گهرڻ مون ڇڏي ڏنو. بدنام ٿي وڃي نه ڪٿي تون به مون پٺيان هر هر اڱڻ تي تڏهن اچڻ مون ڇڏي ڏنو. واه سائين واه واه سائين واه واه سائين واه واه سائين واه قرب قرب بس دعائن ۾ ياد رکجو ۽ الله سائين توهان کي خوش رکي توهان کي اسان ڪڏهن ڪڏهن نه بلڪه هميشه ياد رکندا آهيون پنهنجي شو ۾. مهرباني ادا. مهرباني. الله توهان کي به هميشه آباد رکي ۽ هميشه ائين لش پش لڳندا ڪيو. Thank you سٺو پيو لڳان نه آئون ٿلهو ولهو ته نه ٿي ويو موٽو ووٽو نه ٿي ويو. ها نه اڄ ڀاء وڏيرو ٿو لڳي ٺيڪ آهي نه. اڇا thank you okay الله حافظ الله حافظ الله حافظ ها اصل ۾ مان جيڪو آهي نه ڪوشش ڪندو آهيان صبح جو آئون ٽو پيس پايان سوٽ وغيره پايان آفيس ويندو آهيان ته اڄ مون سوچيو چلو شلوار قميص ٿو پايان ته اڄ هي ڪڍيم ته اڄ وري مان آفيس ويم ته سڀ ڪو چئي پيو سائين اڄ ته معنيٰ صفا ائين مطلب ماڻهو کي چينج ٿيڻ کپي ماڻهو کي ڪڏهن ڪڏهن تو thank you very much اوهان جو پيار اوهان جون محبتون اوهان جون خوشيون هن پروگرام ۾ شامل سو مان وٺان ٿو اوهان کان اجازت ته ويندي ويندي مان ضرور اهو چوندم ته جيئن وساري تون ويهي رهين او پرين تيئن وساري ڇڏڻ منهنجي وس ۾ نه آ توسان پر پٺ خيالن ۾ پرچان رسان روبرو ٿيڻ منهنجي وس ۾ نه آ. تون غمن ۾ نه مل پر خوشين ۾ ته آ منهنجي دردن سان تنهنجو وڃي به ته ڇا مان اڪيلو اڪيلو روئي ته سگهان ٿو پر اڪيلو کلڻ منهنجي وس ۾ نه آ سو مان پروگرام ۾ اوهان کان وٺندم اجازت انشاء الله زندگي قسمت جي طبيعت سان ته وري سومر تي اوهان سان ٿيندي ملاقات تيسين پنهنجو کوڙ سارو خيال رکجو دعائن ۾ ياد رکجو. ۽ محبتون ورهائجو، پيار ورهائجو، خوشيون ورهائجو ۽ خوشين جي احساسن ۾ مون کي به ياد رکجو. Love you all. ويندي ويندي سٺو سهڻو گيت احمد مغل جو. Love you all. Good night take care. الله بائي. لائيو وٿ راجا تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾. وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D.